بسم اللہ الرحمن الرحیم۔ بنا رب کریم نا بابرکت آ پن اٹ کہ او رب العالمین ءِ۔ درود پاک نبی دو جہان حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آ کہ او رحمت للعالمین ءِ۔ نبی آخر الزمان ءِ۔ کنا ایمان ءِ کہ نبی جان آخریکو نبی ءِ، اوڑان پد ہچو نبیس بفک۔ شرفدار آک، براہوئی وخت و پاس ٹی it نما اینو نا مہماندار نثار احمد محمد شہی نما خدمت اٹ حاضر اٹ اور کل آن مست سلام عرض کیوہ۔ امید رب تعالیٰ ننا کہ شرفدار آک ہراڑے مریرے، خوش و خوشحال مریرے، خوشی تا جمر آتا سیخا ٹی مریرے۔ رب تعالیٰ آن دا ہم دعا ءِ کہ اے ہنینا رب، اے رب جلیل، اے رب مصطفیٰ، ہراڑے کہ کس اس بیمار ءِ یا کس اس محتاج ءِ یا کس اس پریشان ءِ یا کس اسے ہندنو موذی و مرض اسٹی مبتلا ءِ تو اے ہنینا رب، نا خزانہ غاتے ٹی ہچو کمی اس اف۔ تینا حبیب نا صدقہ اٹ، نبی مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نا صدقہ اٹ اوفتا پریشانی، اوفتا بیماری، اوفتا محتاجی اور اوفتا ہمو موذی آ مرض ءِ اوفتیان مر کرک، آمین۔ اور عالم اسلام it کرے تینا رحمت نا خزانہ غاتے تالان کرک، آمین۔ شرفدار آک، روچہ نا گچین آ بابرکت آ تو پارہ تینا منزل نا کنڈا ایسر مرسا ہنسا کننگ ٹی ءِ۔ خوش نصیب آک ہمودو کہ دا روچہ غان کرے فائدہ ہرفسا کننگ ٹی ءُ۔ ہمو اسہ دے اس ئس کہ نن خنان نوک ئس اولیکو روچہ ئس، اور اینو اگہ خن تے تر کین نن پان اینو خیر اٹی ہفدمیکو روچہ کہ ارے ایسر مس اور شام آ خیر ئنا ہژدمیکو سحور ءِ۔ تو زندگی نا دا اسہ سفر اسے دہن گدرینگسا کننگ ٹی، لیکن دا تو کہ ارے تینا رحمت آتے، تینا برکت آتے تالان کرسا پورا جہان اٹی کہ ارے برکت آتے تالان کرسا مون مستی ہنسا کننگ ٹی ءِ۔ شرفدار آک، اینو 17 رمضان المبارک، یقینی طور اٹی تاریخ اسلام اگہ نظر شاغن تو دانا اسہ بھاز بھلو اہمیت اور فضیلت اسے۔ دا ہمو دیکو شرفدار آک کہ ہرا اسلام نا ہرا کہ نن پانہ حق اور باطل نا جنگ، ہرا کہ معرکہ مس، اولیکو غزوہ بدر، ہرادے کہ یوم الفرقان پانہ، 17 رمضان المبارک نا دے آ دا جنگ اڈ تننگاسس۔ اوڑان علاوہ اینو نا ہرا کہ 17 رمضان المبارک ءِ، امت نا لمہ ام المومنین حضرت امی عائشہ نا یوم وصال ہم کہ ارے 17 رمضان المبارک ءِ۔ تو شرفدار آک، اینو نا ہرا کہ 17 رمضان المبارک ءِ، دانا افادیت برکت آک بھاز زیادہ ءُ۔ تو شرفدار آک، اگر نن نظر شاغسا کین کہ ہندن امی عائشہ سیدہ کائنات نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ارائی، مفتیہ اسلام نن اودے پانہ، اونا شان شوکت، اونا قربان، اونا پن کن، اونا عظمت کن کہ رب تعالیٰ اونا شان اٹی کرے سورہ نور نازل کیکک۔ ہندن شرفدار آک، نبی پاک صلی اللہ علیہ وسلم اودے ہراتم کہ گچین انگا پن تیٹی کہ توار کرے کہ مہر اٹ اوٹے عمیرہ، طاہرہ، عتیقہ، عائشہ، صدیقہ، گچین انگا پن تیٹی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم اودے کرے توار کرے کہ اونا شان و شوکت دا وجہ آن ہم شرفدار آک بڑز و بلند ءِ کہ کم و بیشت کرے 2210 حدیث آن بڑز زیادہ اودے کرے حدیث آک کرے یاد اسرہ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا رخصتی آن پد کرے دنیا آن نبی کریم صلی اللہ علیہ وسلم رخصت کرے نا کم و بیش 47 سال اسکان، 47 سال اسکان کرے امی عائشہ کرے دا سرزمین آ کرے موجود اس کہ ہراتم کہ گڑاس نا اصطلاحات آتا کرے ضرورت مسکہ تو صحابہ کرام آک کرے امی عائشہ غا ہنارہ، اونا ہمو ہرا کہ حدیث آک اسرہ اوفتیان کرے استفادہ حاصل کرسا کریرہ۔ ہندن شرفدار آک، ہراتم کہ موسیٰ علیہ السلام آ کہ الزام لگا تو اونا گواہی ءِ کرے اسہ نیاڑی اس تس۔ ہندن یوسف علیہ السلام آ ہراتم کرے تہمت لگا تو اونا گواہی ءِ کرے اسہ چنکو چناس تسک۔ ہندن کرے حضرت بی بی مریم علیہ السلام آ کہ ہراتم کرے الزام و تہمت لگا تو اونا ہرا کہ چنکا چنا حضرت عیسیٰ علیہ السلام ہرا کہ چنکو چناس اس، رب تعالیٰ نا حکم اٹ کرے گواہی تس۔ اور قربان شان امی عائشہ کن کہ ہراتم کرے اونا شان آ کرے گستاخی مس، منافقین کرے الزام خلکر تو پین کس نہ بطور رب تعالیٰ رب العالمین نا جند کرے اونا کرے گواہ مس۔ سبحان اللہ، اونا شان اکن قربان۔ تو شرفدار آک، ہندن بھلو دے اسے اور اوڑتون اوار اوار یوم بدر نا زی ہم کرے نن نم تو ہیت و گپ کرسا کرون۔ ولے اینو شرفدار پروگرام it تنیا افٹ، اینو کنتون مسہ علماء دین، بھاز گچینو سنگت اور علمدار و دوست آک کرے وتاخ اٹی ساڑی ءُ، نما درستی راستی اوڑتون کیو۔ کنا اولیکو مہمان کہ ہمیشہ بریک ننا پروگرام آتے ٹی، ننا پروگرام آتے زیبدار کیک، ننا سوال و جواب آتیان نن کوشش کینہ اوڑان استفادہ حاصل کننگ نا، مفتی عبدالحمید امجدی صاحب ساڑی ءِ، اودے بخیر اٹ پانہ۔ مفتی صاحب بخیر اٹ پانہ نمے۔ کل بخیر اٹ۔ پین خیریت ءِ؟ خیریت ءِ، جوڑ۔ صحت آ خیر مسنے، اراٹی خیر مسنے؟ اللہ نا کرم آ خوش۔ اللہ نا کرم ءِ، الحمدللہ۔ ہندن شرفدار آک، مفتی صاحب نا رہی آ تولوک آ ایلو گچین آ ننا سنگت علامہ شیر احمد محمد حسنی صاحب ساڑی ءِ، اودے ہم بخیر اٹ پانہ۔ علامہ صاحب بخیر اٹ پانہ نمے۔ پین خیریت ءِ؟ صحت آ خیر مسنے، اراٹی خیر مسنے؟ طبیعت ٹھیک ٹھاک؟ اللہ نا کرم ءِ، اللہ نا کرم ءِ، الحمدللہ۔ ہندن شرفدار آک، اسہ گچینو زیبدارو توار اس، گچینو نعت خوان اس، حافظ محمد فاروق بنگلزی صاحب اینو نن تو ساڑی ءِ، حافظ صاحب ہم بخیر اٹ پانہ۔ شرفدار آک، اینو نا ہرا کہ دے اسہ بھاز بھلو دے اس، یوم فرقان، غزوہ بدر نا دے، اور کوشست کینہ کہ مفتی صاحب آن گڑاس روچہ نا مسائل آتا بارو اٹی ہم کرے گڑاس سوال جواب کرسا کینہ۔ تو مفتی صاحب، اول کل آن مست نمے آ بریوہ، ہندن کہ ہرا کہ کردار آک ننے اسکان بسنو، یقینی طور اٹ ہرا ٹائم کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا اگہ مفتی صاحب، حضرت امی عائشہ نا اگہ زندگی نا نن بارو اٹ اونا کردار نا ہیت کین، او اسہ جتاؤ اسہ مثال اسے کہ جنگ آتیا نبی پاک صلی اللہ علیہ وسلم ہناکہ تو گو تخاکہ، ہندن کہ نن ریس پانہ تے، جی ہو۔ امی عائشہ تون کہ ارے، تو اسہ قسم نا کہ ارے او دنیا ءِ پیغام تسکہ کہ ارائی تون مہر و محبت ہرا طریقہ ٹی مریک۔ ہندن کہ پاریرہ کہ اوڑتون اوار نت بیغاکہ، اوڑتون اوار نبی کریم صلی اللہ علیہ وسلم اودے چوٹیل کریکہ، اور ہراکان کہ گلاس آن او دیر کنگکہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم تینا جوڑ مبارک آتے ہم ہموکا تخاکہ۔ سبحان اللہ۔ تو دا نن کن پورا دنیا کن کہ ارے مثال اسرہ کہ اسہ ارغ و زیفہ نا کہ ارے۔